السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محترم حضرات، معزز خواتین، عزیز طلبہ و طالبات، آج کے سبق میں ہم مخارج حروف کا اعادہ کریں گے۔ قرآن کی آیتیں پڑھتے رہیں گے اور اس کے ساتھ ساتھ جو حروف ہم پڑھ رہے ہیں ان حروف کے مخارج کا تذکرہ کرتے رہیں گے تاکہ مخارج ہمیں اچھی طرح یاد ہو جائیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ قاف کا مخرج اعلی اقصائے لسان اور اس کے مقابل اوپر کا تالو، یعنی زبان کی جڑ کی ابتدا اس کے مقابل اوپر کے تالو سے لگے گی تو قاف ادا ہوگا۔ لام کا مخرج زبان کا کنارہ ایک زاحک دانت سے دوسرے زاحک دانت تک اوپر کے دانتوں کے مسوڑوں سے لگے گا تو لام ادا ہوگا۔ حمزہ کا مخرج اقصائے حلق یعنی گلے کا آخری حصہ جو سینے کی طرف ہے۔ نون کا مخرج زبان کا کنارہ ایک ناب دانت سے یعنی ایک نوکیلے دانت سے دوسرے نوکیلے دانت تک اوپر کے دانتوں کے مسوڑے۔ کاف کا مخرج اسفل اقصائے لسان اور اس کے مقابل اوپر کا تالو، یعنی زبان کی جڑ کی انتہا اور اس کے مقابل اوپر کا تالو۔ نون کا مخرج زبان کا کنارہ ایک ناب دانت سے دوسرے ناب دانت تک اوپر کے دانتوں کے مسوڑے۔ تا کا مخرج زبان کی نوک اور ثنایا علیا کی جڑ، سامنے کے اوپر والے دو دانتوں کو ثنایا علیا کہتے ہیں، یہ بات ہمیں یاد رکھنا ہے۔ میم کا مخرج دونوں ہونٹوں کا خشکی والا حصہ ملانے سے میم ادا ہوتا ہے۔ ہا کا مخرج وسط حلق یعنی گلے کا درمیانی حصہ۔ با کا مخرج دونوں ہونٹوں کا تری والا حصہ یعنی گیلا حصہ ملانے سے با ادا ہوتا ہے۔ واو مدہ کا مخرج جوف دہن یعنی منہ کے اندر کا خالی حصہ۔ نون کا مخرج زبان کا کنارہ ایک ناب دانت سے دوسرے ناب دانت تک اوپر کے دانتوں کے مسوڑے۔ لام کا مخرج زبان کا کنارہ ایک زاحک دانت سے دوسرے زاحک دانت تک اوپر کے دانتوں کے مسوڑے۔ ہا کا مخرج اقصائے حلق یعنی گلے کا آخری حصہ جو سینے کی طرف ہے۔ فا کا مخرج ثنایا علیا کا کنارہ یعنی سامنے کے اوپر والے دو دانتوں کا کنارہ اور نیچے کے ہونٹ کا تری والا حصہ گیلا حصہ ملانے سے فا ادا ہوگا۔ تا کا مخرج زبان کی نوک اور ثنایا علیا کی جڑ۔ با کا مخرج دونوں ہونٹوں کا تری والا حصہ ملانے سے با ادا ہوتا ہے۔ عین کا مخرج وسط حلق یعنی گلے کا درمیانی حصہ۔ واو مدہ کا مخرج جوف دہن یعنی منہ کے اندر کا خالی حصہ۔ ہا کا مخرج وسط حلق یعنی گلے کا درمیانی حصہ۔ کاف کا مخرج اسفل اقصائے لسان اور اوپر کا تالو، یعنی قاف کے مخرج سے تھوڑا منہ کی طرف ہٹ کر زبان کا جو حصہ ہے اس کو اس کے مقابل اوپر کے تالو سے لگائیں گے تو کاف ادا ہوگا۔ میم کا مخرج دونوں ہونٹوں کا خشکی والا حصہ ملانے سے میم ادا ہوتا ہے۔ واو غیر مدہ کا مخرج دونوں ہونٹوں کا ناتمام ملنا، یعنی دونوں ہونٹوں کے سائڈ کے دونوں سرے مل جائیں گے اور بیچ کا حصہ کھلا ہوگا اور ہونٹ گول ہوں گے، اس طرح واو غیر مدہ ادا ہوگا۔ واو مدہ کے بارے میں ہم پہلے پڑھ چکے کہ واو مدہ جوف دہن یعنی منہ کے اندر کے خالی حصے سے ادا ہوگا۔ غین کا مخرج ادنائے حلق یعنی گلے کا شروع والا حصہ جو منہ کی طرف ہے۔ را کا مخرج طرف لسان مع متصل پشت لسان ایک رباعی دانت سے دوسرے رباعی دانت تک اوپر کے دانتوں کے مسوڑے۔ زبان کا کنارہ اور کچھ حصہ پشت زبان کا بھی اس میں دخل ہوگا، ایک رباعی دانت سے دوسرے رباعی دانت تک اوپر کے دانتوں کے مسوڑوں سے لگانے سے را ادا ہوگا۔ لام کا مخرج طرف لسان ایک زاحک دانت سے دوسرے زاحک دانت تک اوپر کے دانتوں کے مسوڑے، طرف لسان یعنی زبان کا کنارہ۔ کاف کا مخرج اسفل اقصائے لسان اور اوپر کا تالو۔ میم کا مخرج دونوں ہونٹوں کا خشکی والا حصہ۔ زال کا مخرج زبان کی نوک اور ثنایا علیا کا کنارہ۔ نون کا مخرج زبان کا کنارہ ایک ناب دانت سے دوسرے ناب دانت تک اوپر کے دانتوں کے مسوڑے، یعنی ایک نوکیلے دانت سے دوسرے نوکیلے دانت تک زبان کا کنارہ لگے گا تو نون ادا ہوگا۔ واو مدہ کا مخرج جوف دہن۔
बा का मखरज दोनों होठों का तरी वाला हिस्सा, गीला हिस्सा दोनों होठों का। वाव गैर मद्दा का मखरज दोनों होठों का नातमाम मिलना। अदनाए हलक यानी गले का शुरू वाला हिस्सा जो मुंह की तरफ है, वहां से गैन अदा होगा। कुल अतीउल्लाह वर्रसूल फ़इन तवल्लौ फ़इन्नल्लाह ला युहिब्बुल काफ़िरीन। अब इस आयत में हम कवाइद का इजरा कर लेते हैं। कौफ हमेशा पुर पढ़ा जाएगा, इसलिए कि कौफ हरूफ मुस्तालिया में से है। या मद्दा होगा, इसलिए कि या साकिन से पहले ज़ेर या मद्दा को एक अलिफ के बराबर खींच कर पढ़ें। इन्नल्लाह अस्तफ़ा आदम व नूहन व आल इब्राहीम व आल इमरान अलल आलमीन ज़ुर्रियतन बअदुहा मिन बअद वल्लाहु समीउन अलीम। यहाँ देखिए ज़ुर्रियतम बाज़ुहा, यहाँ इक़लाब होगा, यानी दो ज़बर की तनवीन में जो नून जैसी आवाज़ आती है उसको मीम से बदल कर पढ़ेंगे। दो ज़बर की तनवीन के बाद बा आया है, इसलिए इक़लाब होगा, यानी नून की आवाज़ को मीम से बदल कर पढ़ा जाएगा। मिन बअद, यहाँ भी इक़लाब होगा, नून साकिन के बाद बा आया है, लिहाजा नून की आवाज़ को मीम से बदल कर पढ़ेंगे। इज़ क़ालत इम्रअतु इमरान रब्बि इन्नी नज़रतु लक मा फ़ी बत्नी मुहर्ररा इन्नी नज़रतु लक मा फ़ी बत्नी मुहर्ररन फ़तक़ब्बल मिन्नी इन्नक अंतस समीउल अलीम। फलम्मा वज़अतहा क़ालत रब्बि इन्नी वज़अतुहा उन्सा वल्लाहु अअलमु बिमा वज़अत वलैसा अज़्ज़करु कल-उन्सा वइन्नी सम्मय्तुहा मर्यम वइन्नी उईदुहा बिक वज़ुर्रियतहा मिनश्शैतानिर रजीम। फ़तक़ब्बलहा रब्बुहा बिक़बूल हसन وأنبتها نباتا حسنا وكفلها زكريا كلما دخل عليها زكريا المحراب وجد عندها رزقا قال يا مريم أنى لك هذا قالت هو من عند الله إن الله يرزق من يشاء بغير حساب هنالك دعا زكريا ربه قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء فنادته الملائكة وهو قائم يصلي في المحراب أن الله يبشرك بيحيى مصدقا بكلمة من الله وسيدا وحصورا ونبيا من الصالحين قال رب أنى يكون لي غلام وقد بلغني الكبر وامرأتي عاقر قال كذلك الله يفعل ما يشاء قال رب اجعل لي آية
قال آيتك ألا تكلم الناس 3 أيام إلا رمزا واذكر ربك كثيرا وسبح بالعشي والإبكار. وإذ قالت الملائكة يا مريم إن الله اصطفاك وطهرك واصطفاك على نساء العالمين يا مريم اقنتي لربك واسجدي واركعي مع الراكعين. ذلك من أنباء الغيب نوحيه إليك وما كنت لديهم إذ يلقون أقلامهم أيهم يكفل مريم وما كنت لديهم إذ يختصمون. إذ قالت الملائكة يا مريم إن الله يبشرك بكلمة منه اسمه المسيح عيسى بن مريم وجيها في الدنيا والآخرة ومن المقربين ويكلم الناس في المهد وكهلا ومن الصالحين. قالت رب أنى يكون لي ولد ولم يمسسني بشر قال كذلك الله يخلق ما يشاء إذا قضى أمرا فإنما يقول له كن فيكون. ويعلمه الكتاب والحكمة والتوراة والإنجيل ورسولا إلى بني إسرائيل أني قد جئتكم بآية من ربكم أني أخلق لكم من الطين كهيئة الطير فأنفخ فيه فيكون طيرا بإذن الله وأبرئ الأكمه والأبرص وأحيي الموتى بإذن الله وأنبئكم بما تأكلون وما تدخرون في بيوتكم إن في ذلك لآية لكم إن كنتم مؤمنين ومصدقا لما بين يدي من التوراة ولأحل لكم بعض الذي حرم عليكم وجئتكم بآية من ربكم فاتقوا الله وأطيعون إن الله ربي وربكم فاعبدوه هذا صراط مستقيم. فلما أحس عيسى منهم الكفر قال من أنصاري إلى الله قال الحواريون نحن أنصار الله آمنا بالله واشهد بأننا مسلمون. ربنا آمنا بما أنزلت واتبعنا الرسول فاكتبنا مع الشاهدين. ومكروا ومكر الله والله خير الماكرين. إذ قال الله يا عيسى إني متوفيك ورافعك
إني متوفيك ورافعك إلي ومطهرك من الذين كفروا وجاعل الذين اتبعوك فوق الذين كفروا إلى يوم القيامة ثم إلي مرجعكم فأحكم بينكم فيما كنتم فيه تختلفون فأما الذين كفروا فأعذبهم عذابا شديدا في الدنيا والآخرة وما لهم من नासिरीन। यहाँ देखिए एक कायदा है इजहार मुतलक का, नून साकिन है, उसके बाद हुरूफ युमिन या वाव मीम नून में से या आया है, लेकिन चूंकि उसी कलमे में है, सेम वर्ड में है, इसीलिए इजहार मुतलक होगा, इदगाम माल गुन्ना यहाँ नहीं होगा। पूरे कलाम पाक में इसकी सिर्फ 4 ही टाइप की मिसालें मिलती है, दुनिया, बुनियानुन, क़िनवानुन, सिनवानुन। वअम्मा अल्लज़ीना आमनू वअमिलुस्सालिहाति फयुवफ़्फ़ीहिम उजूरहुम वल्लाहु ला युहिब्बुज़्ज़ालिमीन। ज़ालिक नतलूहु अलैक मिनल आयाति वज़्ज़िक्रिल हकीम। इन्न मसल ईसा इंदल्लाहि कमसलि आदम खलक़हु मिन तुराबिन सुम्मा क़ाल लहू कुन फ़यकून। अल हक़्क़ु मिन रब्बिक फ़ला तकुन मिनल मुमतरीन। फमन हाज्जक फ़ीहि मिन बअदि मा जाअक मिनल इल्मि फ़क़ुल तआलौ नदउ अब्नाअना व अब्नाअकुम व निसाअना व निसाअकुम व अनफुसना व अनफुसकुम सुम्मा नब्तहिल फनजअल लअनतल्लाहि अलल काज़िबीन। इन्न हाज़ा लहुवल क़ससुल हक़्क़ वमा मिन इलाहिन इल्लल्लाह व इन्नल्लाह लहुवल अज़ीज़ुल हकीम। फ़इन तवल्लौ फ़इन्नल्लाह अलीमुम बिल मुफ़्सिदीन। क़ुल या अहलल किताबि तआलौ इला कलिमतिन सवाइम बैनना व बैनकुम अल्ला नअबुद इल्लल्लाह व ला नुश्रिक बिही शैअन व ला यत्तखिज़ बअदुना बअदन अरबाबन मिन दूनिल्लाह। फ़इन तवल्लौ फ़क़ूलु अशहदू बिअन्ना मुस्लिमून। या अहलल किताबि लिम तुहाज्जून फ़ी इब्राहीम वमा उन्ज़िलतित तौरातु वल इंजीलु इल्ला मिन बअदिही अफला तअक़िलून। हा अंतुम हाउलाइ हाजजतुम फ़ीमा लकुम बिही इल्म फलिम तुहाज्जून फ़ीमा लैस लकुम बिही इल्म वल्लाहु यअलमु व अंतुम ला तअलमून। मा कान इब्राहीम यहूदिय्यन वला नसरानिय्यन वलाकिन कान हनीफन मुस्लिमा वमा कान मिनल मुश्रिकीन। इन्न औलन नासि बिइब्राहीम लल्लज़ीना इत्तबऊहु व हाज़ा
وهذا النبي والذين آمنوا والله ولي المؤمنين ودت طائفة من أهل الكتاب لو يضلونكم وما يضلون إلا أنفسهم وما يشعرون يا أهل الكتاب لم تكفرون بآيات الله وأنتم تشهدون يا أهل الكتاب لم تلبسون الحق بالباطل وتكتمون الحق وأنتم تعلمون صدق अल्लाहुल अज़ीम। आज के सबक में इतना ही। इंशाअल्लाह आइंदा कल नए सबक के साथ दोबारा मुलाकात होगी। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू।